اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے وعظ سنایا عرب دی سرزمین دے اندر لوگاں ظلم کیتے دند شہید کیتے وجود لہو لہان کیتا حتیٰ کہ اتھے دو پتھر لگے اللہ دے سچے پاک پیغمبر محمد رسول اللہ نو وہ انہیں وچ پیوست رہ گئے کھبے رہے اُد خیال نہ کیتا مگر اللہ دی کتاب مقدس دی تلاوت جاری رکھی محمد رسول طائف دے بازار وچوں لکھ دیا اللہ دے پاک پیغمبر اس پاسے منہ کرن گلی وچوں اُد پتھراں دی بوچھار ہوئے ادھے منہ پھر ونے اللہ دے پاک پیغمبر دا ول ادلے پاسے منہ کر کے آکھن لا الہ الا اللہ اُدھوں وی پتھر لگن ترائے سو سوا ترائے سو نوجوان نوکالے پتھراں دیاں جھولیاں بھری کھلن انتظار اچ کھلن جو جیڑا مکے وچ اک پیغمبر امکیا ودائے ساڈے شہر وچ وڑیا تا اودا اک وجود دا بند وی اساں پتھر مارے بغیر خالی نہیں لنگن دین ماواں انہاں دے کنڈ تے تھاپڑے مار کے آدیاں تانوں 32 تھارا نہ بخشے سائیں جے محمد نو مار مار کے داغ والا نہ کیتا کیوں انہاں نو دن آپ اپنے باپ دے مشہور نہ ہو سو حلالی نطفے ہو تا محمد دا کوئی جوڑ صحیح سالم نہ بلن دے آئے پت پت کے مار مار کے وجود سارا کانا کر دے آئے اللہ دے پاک پیغمبر دے چہرے تے خون دیاں ندیاں سوارے چھٹے ہوئے سارا کو جوندہ پہ آئے جڑے ویلے پتھر اگا ون کے چھکے نے خون دے سوارے وگن اکھا بند ہو گئیاں اپنے ہتھاں نال خون صفا کر کے اپنی چلو بھر کے آسمان در سٹ کے اللہ دا پاک پیغمبر دے اللہ اما شد اللہ ویکھ میرا جڑا حشر پیا تھیندا ہی ہن تا راضی ہوون اللہ اما لا تکلنی الا من لا یترامنی اللہ انی اشکو الیک ذوف قوتی ادو میرے بازو نازک بنائے نی ادو میرا وجود جھلمل کریندا نازک بنایا ہی ادو پتھریلی قوم دے پیڑ میں نو چپایا ہی اللہ سائیاں ادو تا میرے ہوتھا دیا قسمہ کھلا چائنا ہے ادو میرے ہوتھا تے ستا پہیاں لگ دیا ان کے چپ کر کے کلوتا ہے اللہ میری ان دھائیں یا تیرے توڑی اشکوئی لئی کا زوفہ کواتی اللہ میں نو تیری ذات دی قسمے ہون میرے وچ کوئی طاقت نہیں رائے گئی پتھر کھاون دی ہون اپنی مہربانی نال میں نو اپنے حوالے کر میں نو میرے اپنے وجود نو میرے حوالے نہ کر کہیں دنیا دے بادشاہ دے حوالے نہ کر میں نو تیری عام شام چاہی دیئے تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپوں بالے او قد کسے تھی بجدا او اللہ پاکا جے کر تو ہی مہربانی چکرے تا میں بچ سکنا ورنہ تائے سو وٹا میں جھلی کھلوتا ہن میں نو اللہ کے ذات دی قسمے میرے وجود دے اندر کوئی اتنی طاقت تے سطوت کوئی نہیں رہ گئی کہ میں ایک تھوڑی جئی جھنک بھی برداشت کر سکا اللہ دا پاک پیغمبر روندا بیٹھا ہے خون چہرے تو پجھیندا پیا ہے آدھا ہے کیف یفلو القوم سجو راس نبی اللہ او قوم کیویں آباد ہو سکدی ہے جے میں محمد یتیم دے متھے نو میرے محمد رسول اللہ دے سر نو زخمی کیتا ہے اور وجود مقدس کپ کپیل تر دن تا جتیاں چھب چھب خون نال کرے نیل کھلوان دی طاقت نہیں رہی چلن دی طاقت نہیں رہی لیٹن دی طاقت نہیں رہی بیٹھن دی طاقت نہیں رہی جنگل بیابان لکو دک سنگلاگ زمین پہاڑا دیا دھرتیاں وچ کی کردا درخت اتفاقی سکا ہویا آ گیا ہے اودے ڈھاسنے لا کے بیٹھا اپنے مالک نو شکایتاں دے دفتر تے رجسٹر کھول کے دیندا ہے تاں پتہ لگ جائے کہ جبریل آ ویندا ہے جبریل آدا ہے یا رسول اللہ جی اللہ پاک سلام ہی دیندا پئی تے فرماندے نال نال اے دو فرشتے نی جڑے پہاڑا تے مقرر ہوئے ہن
ਹੋਣ ਅੱਜ ਤੇ ਜਿਬਰੀਲ ਆਵਨ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਬੜਾ ਦੁਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਵਨ ਜਿਵੇਂ ਆਥਈ ਇਨਾਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਆਦਰ ਚ ਕਰੋ ਮੱਕੇ ਤੇ ਤਾਇਫ ਦੇ ਪਹਾੜਾਂ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਵਿੱਚ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਪੀ ਕੇ ਆਟਾ ਕਰ ਦਿਓ ਜਿਹੜੇ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਰਾਜ਼ੀ ਹੋ ਵਨੀ ਉਸ ਵੇਲੇ ਬਸ ਚ ਕਰਿਆ ਹੈ ਇਹ ਦੋ ਫਰਿਸ਼ਤੇ ਆਏ ਖਲੇ ਨੀ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਉਹ ਜਿਬਰੀਲ ਪੈਗੰਬਰ ਦੀ ਰੌਣਕ ਤਾਂ ਉਮਤੀਆਂ ਨਾਲ ਆਉਂਦੀ ਹੈ ਭਾਵੇਂ ਪਰਾਏ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਮਾਰਨ ਵਾਲੇ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਖੂਨ ਦੇ ਮੇਰੇ ਪਿਆਸੇ ਹੋਵੇ ਮੇਰੀ ਰੌਣਕ ਭੱਜ ਗਈ ਤਾਂ ਵੱਲ ਮੈਂ ਨਬੂਵਤ ਦਾ ਪੈਗਾਮ ਕਿਨੂੰ ਸੁਣਾਈ ਸਾਂ ਆਪਣੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਮੈਂ ਆਨਾ ਅੱਲਾ ਮਾਦੇ ਕੌਮੀ ਫੈਨੋ ਮਲਾ ਯਾਲਮੂਨ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਚਿਹਰੇ ਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਦੇਣ ਲਈ ਉਤਨੀ ਦੇਰ ਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਮਾਨ ਚ ਦੇ ਤੇ ਮੇਰਾ ਖੂਨ ਮਾਫ اتنے دکھ آئے محمد رسول اللہ نو جڑے ویلے آ کے مغموم ہو کے باہر آئے اپنے گھر دے اندر صحاب ابن ابی طالب دے اندر بند کر دیتے گئے ہن خاموشی دے نال کونے اپنے گھر دے اندر بہ کے محمد رسول اللہ روندا بیٹھا ہے اللہ پاک صدقے آدھا ہے یا ایوہ المزمل کم اللیل الا قلیلا نصفہ ومن کس منو قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیکا قولا شقیلا ان ناشیت اللیل ہی اشد وطعوما اقوى مکیلا اے میرے پیغمبر دیہاں تینو پتھر جھلنے پمدن دیہاں تینو واد کرنا پوندا ہے ਭੁੱਖਾ ਪੇਟ ਹੁੰਦਾ ਈ ਤੱਸਾ ਵੀ ਨਾਲ ਹੁੰਦਾ ਏ ਤਾਵੇ ਹੋਠ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਖੁਸ਼ਕੀ ਹੁੰਦੀ ਏ ਤਾਂ ਵੀ ਤੂੰ ਮੇਰੀ ਤਬਲੀਗ ਅਦਾ ਕਰੇਂਦਾ ਹੁੰਦਾ ਏ ਆਖਿਰ ਤੇਰਾ ਦਿਲ ਤਾਂ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ ਏ ਮੈਨੂੰ ਪਤਾ ਏ ਮੈਂ ਤੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਜਾਣਨਾ ਦਿਲ ਦੇ ਇੱਕ ਇੱਕ ਗੋਸ਼ੇ ਚ ਤਕਲੀਫ਼ ਆ ਗਈ ਏ ਦੁੱਖ ਆ ਗਿਆ ਗਮ ਆ ਗਿਆ ਏ ਹੁਣ ਮੈਂ ਤੇਰੇ ਦੁੱਖ ਟਾਲਣ ਦੀਆਂ ਤਜਵੀਜ਼ਾਂ ਪਿਆ ਕਰੇਨਾ ਹਾਂ ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਟਾਲ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਏ ਰਾਤ ਨੂੰ ਮੈਂ ਤੇਰੇ ਦੁੱਖ ਟਾਲ ਦਿੱਤੇ ਕਰੇ ਸਾਂ صبح سویرے اٹھی کے نواں کوراو کے وقت تبلیغ ون کیتی کر اللہ سائیں راتی کیا نسخہ دسے سے اللہ فرماندا ہے قم اللیل نصفہ ومن کس منو قلیلا او زد علی ورتل القرآن ترتیلا جے ویلے راتی دنیا ستی پئی ہوے چپ کر کے اٹھی کھلا کر اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ ایک میں ہوں تے ਤੂੰ ਆਪਣੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਠਹਾ ਠਹਾ ਕੇ ਯੋ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਤੇ ਦਿਲ ਦੇ ਗਮ ਸਾਰੇ ਵਜਾ ਦੇਵਣਾ ਮੇਰਾ ਕੁਮ ਅੱਲੈਲ ਇਲਾ ਕਲੀਲਾ نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القران ترتيلا جم جم کے پر لوگ بھی شدینے پر دن دنیا نو ٹھان نہیں دیندے تو شدینہ سنا دنیا تو وکھرا شدینہ پڑھن والا تو ہوویں سنن والا ਮੈਨੂੰ ਸ਼ੌਕ ਹੈ ਮੇਰਾ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਕਿ ਮੇਰਾ ਸ਼ਾਗਿਰਦ ਮੁਹੰਮਦ ਪੜਦਾ ਕਿਵੇਂ ਜਮ ਜਮ ਕੇ ਮੈਂ ਸੁਣਦਾ ਕਿਵੇਂ ਆ ਜਮ ਜਮ ਕੇ ਜਿਵੇਂ ਤੈਨੂੰ ਸ਼ੌਕ ਹੁੰਦਾ ਹੈ ਤੂੰ ਬਾਜ਼ੇ ਬਾਜ਼ੇ ਬਹਿ ਕੇ ਆਪਣੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨੂੰ ਆਨਾ ਉਹ ਦੱਸ ਜਿਬਨੇ ਕਾਬਾ ਤੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਉਹ ਜਾ ਫੇਰਾ ਤੂੰ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਉਹ ਫਲਾਣੇ ਕੁਰਾਨ ਸੁਣਾ ਅੱਗੂ ਆਦਨ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਉਤਰਿਆ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਾਡਾ ਆਪਣਾ ਸ਼ੌਕ ਹੈ ਤੁਹਾਡੀ ਜ਼ਬਾਨ ਚ ਸੁਣਾ ਹੈ ਤੇ ਉਲਟਾ ਸਾਨੂੰ ਹੁਕਮ ਦਿੰਦੇ ਹੋ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗੰਬਰ ਆਦਾ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਾ ਪਤਾ ਹੋ ਭਲੇ ਮਾਨਸੋ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਤਾਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਪਰ ਮੈਨੂੰ ਸ਼ੌਕ ਹੁੰਦਾ ਜੋ ਮੇਰੇ ਸ਼ਾਗਿਰਦ ਪੜ੍ਹਨ ਤੇ ਮੈਂ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਸੁਣਾ ਬੈਠਾ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਤੂੰ ਆਪਣੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਸੁਣਨਾ ਹੈ ਰੱਜ ਬੈਨਾ ਇਹਨੇ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਮੇਰਾ ਪੈਗੰਬਰ ਤੂੰ ਮੇਰਾ ਸ਼ਾਗਿਰਦ ਹੈ ਰਾਤੀ ਕੱਲੇ ਉੱਠ ਕੇ ਕੁਰਾਨ ਤੂੰ ਪੜ੍ਹਿਆ ਕਰ ਤੇ ਤੇਰਾ ਸ਼ਬੀਨਾ ਮੈਂ ਫਾਇਦਾ ਉਸਦਾ ਇਹ ਸੀ ਜੋ ਇਸ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਨਾਲ ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ